أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم حم تنزيل من الرحمن الرحيم سورة حم سجدة سورة فصلت دیتے فصلت نم ددرم آیت نما خوب دے منقطع سند سردار روایت راغل شعب الایمان کے بے حقی لکھ لے دے حدیث نمبر 2479 نبی سلم رشپ علیہ کے دو سورۃ الملک سورۃ حامیم سجدہ بے ولستو سند منقطع انقطاع دپتی شعب الایمان ندی پر فضیلت کے بل حدیث نقل کر رہے کہ خلیل بن مرہ ہوئی کہ نبی صلی اللہ علیہ وسلم بھی علی کہ اقرأ تبارک و حم میم سجدہ عمدہ حدیث خلیل بن مرہ بارک امام بخاری کی در روایت اغلق شکی صحیح نہیں اکثر سالبی لکھ لی چاچ صورت تو سجدہ اول استدا صورت دا حامیم سجدہ دے مختلف لامیم سجدہ سجدہ تو لقمان ہو لقمان پسے دا مومن پسے غافر پسے رضی چاچ دا اول سنا لبا اللہ دا ہر پیوس کے لس نیکے اور خفاجی بھی دا حدیث موضوع دے زان نے جو کرے شیر ہے مولا لکھی دی رسوۃ المصابیح سورۃ الاقوات سورۃ فصلت سورۃ سجدہ سجدۃ مومن دائی لیشی نور نمونہ غلی کیلی ماہ کے اس بات توحید رد شرک فی الدعا یواز اللہ را مدد کرے بل جاتا آواز میں کرے دی صورت کے دی خلق سا وہمون دی یو درے وہمون پا غیب اور رد کی تنقید بکی نگا صورت ہٹ مضمون اس بات دا توحید دے آخرہ پر امدغم مضمون دے قیامت دے توحید دے اور رسالت دے مکی صورت دے نمکی ماحول و ذہن کے ساتھ دے اور بصورت پوئے گے حامیم تنزیل من الرحمن الرحیم نازل للذی کتاب دے دا مہربان اور رحم کون کے ذات دا طرفا کتاب دا یودا سے کتاب دے فصلت آیاتہو سے تفصیل کرے شیوے دے آیتنو دادو قرآن عربی آد عربی قرآن پشکل کے لقومی عالمون اے قوم دا پارا چھ پوئی گی بشیرا و نذیرا زیر ورکون کے دے غیر ورکون کے دے فاعرض اکثرهم نمخوالو دیر خلق دے قرآن نا فهم لا يسمعون ناغیر دا قرآن نورنا وقالوا دا کافر وای قلوبنا فی اکنا زمون جنا پا پردو کی دی مما دا کتابنا تدعونا الیه تا سمونگ آغی ترابلے مونگ پا دین پویگو وفی آذاننا وقرن و زمونگ پا غبن کی درن والدے ومن بیننا و بینک حجابن زمونگ اوستا پنیس کی پرددہ فعمل عمل کوا سچ کول غواڑے اننا عاملون بے شک مونگم عمل کون کی او داغ سچ مونگے غواڑو قل او آیا اے نبی جوابو کا انما انا بشر مثلکم ذخو استاز غنتے بشریم و فرق دادی یوحا الیا ما توحی کولی شی اور تاسو توحی نکی گی وہی ددی خبری کی گیا انما الہکم چیکن استاسو حق دار دا عبادت الہ واحد اکیو معبود دے فستقیمو لہو برابر شیخ تا پتوحید تنگ شیخ لگ شیخ پتوحید وستغفروہو داغنا بخن غوالے وویل للمشرکین تبعید و حلاکت دا مشرکانو دا پارا مشرکان سوکی
آغا خلق دے لا یؤتون الزکاة چرا پاکے کارنن کی زکاة لغوی مراد دے وہم بالآخرت ہم کافرون حال دادے چی دی آخرت نمنی ان الذین آمنوا یکنا کسان چی مان روڑ دے وعملوا الصالحات نیک عمل کر دے لهم اجر داغیر پار اجر دے غیر ممنون نختم دن کے قل او آیا اے نبی اَإِنَّكُمْ لَتَكْفُرُونَ آیَتَ سُوخَ مَخَا انکار کرے بِاللَّذِي داغی حسنینا داغی اللانا خلق الارض چیغ پیدا کرے لزمکا فی یومین پا دو رزو کی وَتَجْعَلُونَ لَهُ أَنْدَادَا جوڑوے تاسو اغل شرکان کارونو کی اغل شرکان جوڑوے ذالک رب العالمین دا غزات رب دا مخلوق دے وجعل فيها جوكلدي پدزمک کی اللہ رواسیا درانو پاخو غرنا من فوق ہادہ دے دپاسا وبارک فيها پدے کی برکت اچول لے وقدر فيها یخی دی پدے کی اقواتها روزی دے فی اربعۃ ایام دا جٹول یوزے کے پسلو رزو کے سواء للسائلین دا ٹولو ضرور ضرورت مندو دپار یوشان برابر ثم استوى الى السماء بیتوجو کلاسمان تا وہی دخان حال دادے چے دغا اسمان تلوگی پر شکل کے ہو ہندوانو کتاب کم لکھے لی یہ بھگوان ملغلر بائن نظروں کو ہوئی تیو کا تناغی نے ویلوگی جو شکل اسمان ویلوگی ہوگا نا فقال لها وللارض ناغتا ناغا ازمکے تے ہوئے فقال لها وللارض ناغ اسمان تے ہوئے ازمکے تے ہوئے اعتیا زمان حکم امنے طرعن او کرہن فخوخے یا پنخوخے قال تاغی دوارو ویل اتینا طائعین منگ پر را مندے حاضریو دا سورۃ الاحزاب آخری آیت تفسیر دے وہم الہر انسان ہے ما جتے بے آئے اتینا طائعین دا آیت میں تے ویلو کرنے فقضاهن سبع سماوات داغی دا اسمان کے دل فیصلے اکلا وہ اسمان کے دلو فیصلے اکلا فی یومین پدورز کے سرو اغشو دو داشوے تازوے کنا فی ستت ایام فا اندر دش پا گورزو کے مخی ویلو ناغی دکلیر کا کنا تورات کے اندر تفصیل شتا واوحا وحی اکلا فی کل سمائن پا ہر اسمان کے امرہا داغدہ فرائزو ہر اسمان تے داغکار حوالہ کو درشان زمکی تا آری اسیستا وزینا السماء الدنیا و ڈولی کلی منگ لان دنی اسمان خیست کلی دی منگ سنبال کلی دی منگ دی مسابیها پستورو سرا و حفظا آدامو خشان محفوظ کو ان حفاظت تیدا ذالک تقدیر العزیز العلیم دامن سببان دیدا آغازات جذور ورو خفوئے دے فَإِنْ أَعْرَضُونَ كَشَرِدَا مُشْرِكَانْ مَخَلِي بِعَمْ مَخْدِي وَالَوْ فَقُلْنُ اُوَيَا أَنْزَرْتُكُمْ صَاعِقَا لَتَاسُ لَيَرَ دَرْكُمْ دَچَغِنَا مِثْلَ صَاعِقَةِ عَادٍ وَسَمُود فَشَانْ دَچَغِيْچِ نَازِلَ شِوِدَا فَعَادُ وَسَمُود اکاشر راغل ہوئی نبی صلی اللہ علیہ وسلم سر بحث کوما خود باری کشیبہ دے نبی صلی اللہ علیہ وسلم دا آیت نول استکانا انتک جاو پاسی دے لو آگیوتے ہوئی تو خوی بدل را لے جو دنہ وڑا یو ادا جادوگر نہ رہے گو رہے جسے ہوئی ادا جادو نہ رہے یہ مائے کوسرا بانے سائے کا رازی اس جات ہم الرسل کل چراغلی ہوا غیت رسولان عادیان و سمودیان و تراغلی من بین ایدیہم داغی دمخ کے طرفنا ومن خلفہم و داغی درست و طرفنا ان رسولان گرنا غلیو اللہ تعبدو دا دے دعوت سرا چتا سو عبادت کوئے اللہ دا اللہ نہ سوا دبل چام کوئے قالوا وغوی لو شا ربنا کچن زمونگا رب غفتے لانزل ملائکتا خامخا ملائک میں نازل کروے فَإِنَّا بِمَا أُرْسِلْتُمْ بِهِ كَافِرُونَ لیکن مونگا پا غصو جتا سو پیلے گلی شیوی انکار کو اللہ و پریختی رسولان غالی گلو فتا سو رسولانی نمونگ تا سو بینو منو فَأَمَّا عَادُنَّ هَرْشِ عَادِيَانُ فَاسْتَكْبَرُوا فِي الْأَرْضِ لُوِيُّ قَلَ پَزْمَكَ كَي بغیر الحق پناہ حقا تکبر کو وقالو دا بے ویل من اشد مننا قوتا سوگ دا مونگنا طاقت کی اچھتے مونگ سپر پاوریو اولم یرو ان اللہ اللہ خلقہم آئی دی سوچ نلے کڑے چیکن اللہ
اغد دیے پیدا کری وہ اشد منہم قوہ اغد دین ڈیر زیاد زور ور دے اللہ ڈیر اچت نے پتا کر کے وکانو بے آیاتنا یجحدون دے زمون دا آیتون نے انکار کہو فارسلنا علیہم رولے گلم پاغی ریحن سلے سرسر انتیزا شے سے بوی سرسر سرسر اکول سرسر فی ایام نحسات پس پیرو رضو کے رض اس پیرے وی دید عذاب ہے لنزیقہم دے دا پرشاغی توسکو عذاب الخزی عذاب در رسوائے فی الحیات الدنیا پجند دنیا کے نپاغی میرا اس پہ پا دنیا کے عذاب مکی والو پتا سمرا وستیشم ولعذاب الاخرت اخزا خامہا عذاب داخرت دے رسوا کا ان کے دے وہم لا ینصرون التبا داغی اس امداد نشکے دے وَأَمَّا سَمُودُ هَرْشِ قَوْمْ دَ سَمُودُ فَهَدَيْنَاهُمْ نَمَنْغَ غِيْتَ هِدَایَتْ لَا رُخُدَا فَاسْتَحَبُّ الْعَمَا نَاغِرُنْ دُوَالِ خَخْتَو عَلَى الْحُدَا دَ هِدَایَتْ پَ بَدَلْ كَي فَأَخَذَتْهُمْ نَاغِرَا گِرْكَلْ سَائِقَتُ الْعَذَابِ الْحُونَ چَغِ دَ ذِلَّتْ عَذَاب بِمَا كَانُوا يَكْسِبُونَ نَاغِرَا مَلُونَ وَيْشَاغِي كَوَلْ وَنَجَّيْنَا الَّذِينَ آمَنُوا مِنَ النَّجَاةِ وَالْغَاوِلَ جِيمَانَ رَوْلُو وَكَانُوا يَتَّقُونَ غَيْرَ ذَلِكَ الْعَذَابَ وَيَوْمَ يُحْشَرُ أَعْدَاءُ اللَّهِ وَكَمَا رَسَّبَ جَمَعَ قُلَيْشِ اللَّهُ دُشْمَنًا إِلَى النَّارِ وَرْتَا فَهُمْ يُوزَعُونَ نَغِيبَ تَقْسِيم قُلَيْشِ پَڈَلُڈَلُو کے حَتَّى إِذَا مَا جَاءُوهَا تردی چکل آغی تراشی جہنم تا شہد علیہم سمعوہم گواہبو کی پاغی باندی غبن داغی ووصارہم وسترگ داغی وجلودہم وسرمن داغی بگوائی کی بما کانو یعملون لآغی کارنو چیاغی کول وقالو لجلودہم دیبا دیخپل وسرمنو توی لما شہدتم علینا تاسولی گوائی کرپا منگا قالوا سرمنی بوی انتقن اللہ اللذی منگل آغا اللہ گویائی راکڑے لبینا طاقت راکڑے انتق کل شئین چگہ عرصی استاد گویائی دا خبر کولو طاقت ورکڑے دے وہوا خلقکم حال دا دے چگہ تازو پیدا کڑی اگل اللہ اول مرتن اول ظلم ویلیہ ترجعون جواز قطب واپس کول شئی صاحب کتاب دا پارا وما كنتم تاسو تستطيرون چاندیخنمو کولا یرم کولا ان یشہد علیکم ددے خبرنا چی گوائی بو کی بتاسو سمعکم غوبن استاسو دنیا کے بتاسو رداوی نا چی منگ بائی ملا سخ پیسر من گوائی کے ولا بسوارکم انسترگ استاسو ولا جلودکم انسر من استاسو ولیکن ظننتم لیکن ددے ہر سبا وجود تاسو گمان و خیال کو ان اللہ لا یعلمو چی بے شک اللہ نپوئی گی تاوی اللہ جو پتہ نشتا کثیرم مما تعملون دڑیرو آغ کارونو جی تاسو کول تاوڑو حساب نگاو وذالک ظنکم اللذی داستاسو آغ گمانو دغ گمان ظننتم بربکم چی گمان مکو دخپل رب پبارکی ارداکم حلاک کلے تاسو دی گمان دی گمان تباکلے غلط گمان دیکھو فَأَصْبَحْتُمْ مِنَ الْخَاسِرِينَ نَشْوَي تَاسُو دَ تَاوَانِيَانُنَا اُسْتَاوَانِي فَإِنْ يَسْبِرُونَ كَچْرِ دِي صَبَرْ كَي فَجَهَنَّمْ كَي اوکا صبر نکی فَالنَّارُ مَسْوَلْ لَهُمْ وُرْدَ دِيدَ اَسْتُوبْنِ زَيْدَي وَإِنْ يَسْتَعْتِبُوا كَچْرِ دِي اخْتِمَانْتِيَا خَارَكِي فَمَا هُمْ مِنَ الْمُعْتَبِينَ نَدِي اخْتِمَانْتِيَا بَنِشِ قَبْلُولِي دیر کلاس نمروئے وَقَيَّدْنَا لَهُمْ قُرَنَاءَ امون مسلط کلی پتی باندھے ناکارا ملگری دنیا کے فَزَيَّنُوا لَهُمْ نَاغِي خِسْتَكْرِ دِیتَا مَا بَيْنَ عَيْدِهِمْ آغَ سَجْرَدِي مَخِتَدِي وَمَا خَلْفَهُمْ آغَ سَجْرَدِينَ شَاتَدِي دنیا او دا خِسْتَكْرِ لَبِ كَوَوِي لَبِ پریدا قرآن سڑے ہوئی وَحَقَ عَلَيْهِمُ الْقَوْلِ قُرَشِوِ دَا پَتِي بَانْدِي فَيْسَلَ دَا عَذَاب فی اممن دا آغی ڈالو سرا قد خلط چیغتی رشوی دی من قبلهم دا دی نمخ کی کمی ڈالی من الجن والانس دا پیریانو انسانانونا انہم کانو خاسرین لیکن اندی تاوانیان دی زکا جہنم کی دی وقال اللذین کفروا کسان چی کفر کردی اغیو آئی
لا تسمعوا لهذا القرآن دا قرآن موره دا ونره غبتا کین دے والغو فيه شور کوید لپا مقابلہ کی گپ شپ لگوا شور کوا لعلكم تغلبون دے دا پارا چھتا سو غالب چھو دا قرآن ناکام شی خا اللہ بدا خبری دی فلنزیقن الذین کفرون مقبخا مخا اسگو آئے کسانو تا چھ دا قرآن نمانی عذابا شدیدا سخت عذاب ولنجزینهم مقبخا مخا دیلا بدلو سزاورکو اسوأ الذی کانو یعملون دیر ناکار دا آگے ملنو چھدی گول دو مناکار کار پکے ہیں ذالک جزاء اعداء اللہ دا سزا دا اللہ دا دشمنانو اللہ دشمن دے دا قرآن دشمن دا اللہ دشمن النار یعنی ورد دی سزا دا لہم فیہا دار الخلد دی دا پارا پدے کے کور دے زیدہ ہمیشوالی جزاء بما کانو بی آیاتنا یجحدون بدل دا دے خبر کے جدی با ہمیشہ زمونگ دا آیتونو نا انکار کرو وقال الذین کفروا آکسان بوئی چو کفر کر دے کافر بوئی ربنا اے رب زمون ارنا الذین اضلانا اے رب اے زمونگ رب مونگ تو خیا کسان چی مونگ بلاری کریو من الجن والانس دا پریانو انسانانو ندی سلیو خے دید پر نجعلهما تحت اقدامنا چی مونگا غید اخپلو خپود لاندکو گرد پیننو لیکونا من الاسفلین دید پر چی شیع غید زلیلانونا ان اللذین قالو بشکا کسان چی غیویلو دنیا کے ربنا اللہ زمونگا رب اللہ دے ثم استقامو بیا پدے با نکلک پاتی شیوی دی تتنزل علیہم الملائکہ را کزی گی و پدا سے خلقو ملائک دزن کدن پا وقت کے دا بورتوی جی اللہ تخافو اس یرے گے ما ولا تحزنو غم مکوی اٹنشن مالا و ابو شیرو دا با موتوی جی زیر والے خوشالش بالجنت اللتی کنتم توعدون فا آغ جنت چتا سر وادک ولشوام نحن اولیاؤکم مستاس ملگریو فی الحیات الدنیا فجند دنیا کی و فی الدنیا فی الحیات الدنیا و فی الآخرت دنیا و آخرت کے ولکم فیہا وشتستاو زپارا پدے جنت کی ما تدعون آغا چھتا سوئے مطالبہ کبھی غوارے نزلن دا مل مستیا دا دا جنت تا من غفور الرحیم دا غفور الرحیم ذات دا طرفا ومن احسن قولا ممن دعا الاللہ دا آغا چانا بزیاد خیستا دا چا آواز وی دا چا ویناوی چا دعوت ور کی تبلیغ کی توحید بیانی دعوت کی الاللہ اللہ طرف تا خلق بلی اللہ وی دنا خیستا آواز دا بل جانشتا دے وعمل صالحا نیک عملم کی پخپلا وقالو وائی چا اننی من المسلمین زدہ مسلمانانو دا ڈالی نیم دا ما بل ڈالی سرسا تعلق نشتا زدہ مسلمانیم اس چاہتا وی مسلمانیم ناریان شی ننا حنفی گوابی علیکہ سنہ مازو ہوئے اللہوی مسلمان ہو سا ولا تستوی الحسنہ ندا برابر نیکی ولا سیئہ و بدی نیوشان مگرن گورے ادفع باللتی لرک بدی پاغسیز ہی احسن چگر دیر بہتر وی سیئن اخلاق چلو فیض اللذی نبینی بتا آغا کس بینک و بینہو عداوتن چستاو داغ ترمین دشمنی دا اتو سر اخلاقو چلے نبیا کعنہو ولی حمیم گویا کہ اغسطہ سرگرم او سخ ملگرے دے اخلاقو نپتہ سے بدل شی وما یلقاها نشیور کے دے دا اخیارتیا دا اخلاق اللہ لزین صبرو مگر آغا چاہتا چاہی ثابت قدم پاتی شوی دی صبر کی برداشت کی صبر گران کر دے وما یلقاها نشور کرے دا حکمت دا صبر اللہ ذو حظ عظیم مگر دیر لوے نصیب والتا و اما ینزغنکا کچری ارسی تاتا من الشیطان نزغن شیطان طرفا سچونگارا وسوسا وسوسرا لا غسکی دے باس پا وقتی فستعیز باللہ اللہ سرا پنایو غڑا اوز باللہ ویا انہو ہوا السمیع العلیم لیکن آغا اللہ حقیقی اردن کے حقوی لرن کے دے
ومن آیاته اللیل والنهار اللہ دا نخو ناشپا و رزدی تالاغ دا قدرت کرشمی و نخیری والشمس والقمر نور اسپگمی ہم داغ دا قدرت نخیری نتاسو لپکار دی چلا تسجدو لشمس سجدہ مکوے نور تا نور پوجا مکوے ولا للقمر و نور اسپگمی دا مین مور و پلار دا عالم ارواح کے شمس پلار دے و قمر مور دے ظاہرین مراد دی ستارہ پرست تو باندھ رد دے چاہے انور پوجا پاٹ کی واسجدوا للہ الذی سجدہ لگوے آغے اللہ تا خلقہن چاہے طول سے دنہ پیدا کری دی انور اس پوگ میں اسمہ کی اسمان شکور اس تسجدے مکوا اللہ تا کوا ولی اصل پیدا کا ان کے اللہ دے ان کنتم ایاہو تعبدون پچھر یہ تا سو اغلا بندگی کا ان کی تو ویچر اللہ عبادت کم ندا اللہ کوا دا دشدو نم کوا فین استکبرو نکچر دی تکبرو کی نکوی دے کنا چھے اللہ لے عبادت نکو مرمے کوا فاللدین عند رب کنا غمال ایک جستا دا رب سردی یسبحون لہو اغیر اللہ تسبیح وائی باللیل والنہار نشپی و دروزے وهم لا يسامون اغیر نستڑ کی گی عبادت نہ نستڑی کی گی نہ کتن کے مکوان اور مخلوقات اللہ لے عبادت کی ومن آیاتہ ودا اللہ دنا خون دا ہم دا انک تر الارض شی کنن تبین ازمکا خاشعتا بالکل اوچا فاذا انزلنا علیہ الماء نکل چھ منگا پاغی باندی وبرو ورو احتزت اغا اخوزی گی وربت او بگشی اشار نوستے کے ٹسٹو لیکچر شکو دا الفاظی بکر اوستو احتزت وربت اغا اخوزی گی سا مطلب بارانوش نظم کا سے اوڑا کی کرنا تیخ پاکی روزی وربت او بگشی یعنی نظم کے دردو کو راخی جگول تجوڑشی ان اللذی احیاها یکن آغزا چی دا جوندے کا تازک لا لمحی الموتا آغا خامخا جوندے کا ان کی دم مرو دے آغا اللہ بمرو چتی انہو علا کل شیئن قدیر یکن آغا پارسید کو دتر ان کی دے ساپ دوبارہ پیدا کولم وسلری ان اللذی نیکن آکسان یلحدونا چکا گلیچ کی اعتراضات روبا سے چنجی لٹھی فی آیاتنا زمون دنخو پبارکے زمون آیتنو کی لا یخفون علینا زمون ننشی پٹے دے کم دے بنانا پٹے گی برابر بدے کمود افمین یلقا آیا آغا سوک چو اغر زولشی پن فن نار پاور کی خیرنا غور دے لیکن دغا اعتراض کا ان کے چھ بور تزی دادی یہ دے امین یاتی اوکنا آغا سوک غور دے چرازی آغا آمینن امن والا ایمان پکیلا ایتو نمانی یوم القیام ادا قیامت پر از ارستانی غورد ہے اعملو ما شیعتم کویس جستا سو خوخی کوچ سر خوخرا انجام میں دتا ہو انہو بما تعملون بصیر یکن آغا اللہ خلدن کے دے پا غسج تاسو کوے ان اللذین کفرو بے شکا کسان چو کفر کردے بذکر دنسیت پا کتاب قرآن نے انکار کی لما جاہم کل چاگی تراغین اغیب تباک ویشی و انہو لکتاب عزیز یکن اندہ قرآن خام خاطر عزت من کتاب دے دیشانو گورا لا یعطیہ الباطل نشی داخلے دے پدے کی باطل پدے کی سگدان نہ یو آیت نشی منڈلے یو ٹکیم نشی نباسلے من بین یدیہن ندن روان دے طرفا ولا من خلفہن در رستو طرفا نمخ کے زمانے کے چاپ کے تحریف کرن رستو زمانے کے تنزیل النازل شوی دے در دیر پہ احتمام سرا من حکیم حمید لہ حکمت والا استائل شوی زادہ طرفا ما یقال لکا تا تنوی لکی گی اے نبی اعتراضنا یا دی تا مانے داخل ہے کہ تیرا ذات کی دانوی خبر ندا الا ما قد قیل للرسل مگر آئی خبر خلق تا تکی چا غوی لشوی مخ کی رسولانو تا من قبل اکستان مخ کی تا پوری خان نیٹو کی وشتی کی کئی با ان ربک لزو مغفرہ وزو عقاب علیم لیکن انستا رب خام خام مالک دا بخنی ہم دے او مالک دا درناک عذاب ہم دے ولو جعلناہ قرآنا مخالفین اعتراض کو قرآن بلا جبا کی ولی نرازی ولو جعلناہ قرآنا کچھر منگ دا قرآن نازل کردے اعجمیا دا عجمی جبا پا شکل کی انگلیش اردو پختو کیو لقالو دے عرب ویا خام خاویل لولا فصلت آیاتو
ولی وضاحت ندے کڑے شوی دا آیتونو دا دو ولی عجمی جبا کدو مزور نشتا اور دا اعتراض دے کو اعجمیون آیا کلام عجمی دے و عربیون او ربی خلقو تراغلے پیغمبر عربی دے کلام عجمی دے یا اپنے دا اعتراض کو آپ ایو کے تاخل نبندی دے قل ہوا للذین آمنو و ادا دا آغا چا دا پارا چی مان روڑ دے پدا باندے خودن ہدایت دا قرآن غلا و شفاؤن او شفا دا شفا دا ذلن بیمارو شفا دا اعتراضاتو شفا دا والذین لا یؤمنون کسان چی پدا باندے ایمان روڑی فی آذانہم وقرن دا غیب غبنو کی کون والدے کافر ہوئے کہ نظم غبنو کی درن والدے اس صورت سر کے وے دا غیب جوابات تھی وہوا علیہ عمن او پدے کافر دا قرآن یو حجاب و پردہ دا نیمنین اللہ و رسول اول کی نا اہل الول یو شیع ورکے اولائک ینادون دا کسان تب آواز اکلیشی من مکان بعید دا در زینہ جہنمنا یو مالک یو نوکل تنخواہ ورکی اور جدی اور تنخواہ ورکی نگر کوئی تغورزی ارواحو چکل ہم تنخواہ ورکی نو کوئی تغورزی ناخر کیا مالک ہوتی تار ازار تنخواہ در کومنا یہ کوئی تغورزی ہوئی نمدہ مثال لدے کافر ہو دے چل اللہ دی قرآن را لے گر دی نہ مانو مسلہ تے غشی بن کے کنا دا دے خلق کو نقصان دے ولقد اتینا موسی الکتاب یقین من موسی علیہ السلام لے کتاب ور کلو سنچمتا دے در کلے علم ور کلو فاختلف فی نہ پارے کے اختلاف پیدا کلے شو نمخ کے مخال کے اختلاف کو اسلم کی ولولا کلمت کچرے نوے نیٹا دا عذاب درست والی عذاب اخفل تاریخ نہیں ہے گا نا سبقت من ربکا چھے مخ کے مقرر شوی استاد رب دا طرفا کدا نوین لقضی بینہم خامخا دی ترمین با فیصلہ کرے شوی اس پدے ساتو و انہم یکنن دی لفی شک منہو خامخا دی قرآن نپا شک کی دی مریب ان پتلک شک کی دی من نعمل صالحا سوکچنے کمل کی فر نفسی اخفل زان دا پیدے دا پارے کی کنے کے گی استابا کے پیدا دا و من اسا سوک چی بد عمل کی فعلیہا ضرر بے پد باندی وما ربک بظلام ستارب اس ظلم کون کنن للعبید فبندگانو باندے الیہی یردو یواز اغتا حوال کولشی اللہ تا علم الساعة علم دا قیامت وما تخرجو نروزی من سمرات سمیوی من اکمام ہادا غیر غلافوننا کسولنا وما تحملون حاملکی گی من انسا از زنانا ولا تدعو انزی گی بچے از زنانا الا بعلمہی مگر دا ٹول دا اللہ پیلم کی دی غتا معلوم دی بغیر دا آلین غتا معلوم دی ویوم ینادیہم فکمر سیغب دیتا آوازو کی کافرانو تبوی اللہ بوتوی این شرکائی زما شرکان کمزے دی کم دی قالو دا کافر بوائی آزناکا منتالا خبر درکو ما مننا من شہید نشتا دے پمون کے دا دے خبر سو گوا نشتا تا شرک نشتا دا مون نمونوی ودولا عنہم رک بشید دے کافرنا ما اغما بودان کانو یدعونا جدی برابل من قبل و مخ کے دنیا کے آل دا پتہ بیا وار پار خطائی وزنو دا دیبا غالب گمان دے کافرو ما لهم من محیص نشتا دیدہ پارا زیدہ تیختے اوز با کم خواد دانگو لا یس امل انسان دنیا کی حال برا نسکر کی گی انسان من دعا الخیر دا خیر دا گفتونا اروخو یا اللہ خیر یا اللہ خیر و امسہ الشر کچھر دے انسان دا تکلیف رسی فیعوسن نبیا نومیدی قنوت نظلماتی پوچھے خبر امانے بر دی مایوسے کی گی پوچھے خبر ولئن ذقناه كثر من اسكود تا رحمتا منا مزد من در رحمت من بعد ضراء تکلیف نرستو مست هو اغا تکلیف سے ترسی دلی لیقولن دی خام خوای یا تکبر گراشی هذا لی دا زما حق دے پوچی خبر اسمان تخی جی پوچی خبر اخ ترا گوزی دی حوصلہ نشتا ابیا سوئی وما ظن الساعة قائمة از گمان نکوم پا قیامت باندے چھ قائمی دن کے درہ بشی قیامت نشتا ولئر رجعتو یعنی بالفرض کرام شی کنا از خامخا واپس پرش ملا ربی اخبال ربتا ان لی اکنشتا زمادہ پارا عندہو دا اللہ سال الحسنہ خامخا خوشالی التا بجنت کی امارا
فَلَنُنَبِّئَ الَّذِينَ كَفَرُوا مَنْ بَا ضرور کافران خبرو بما عملو فجزا داغی چی دی کلی دی وَلَنُزِيقَنَّهُمْ خَامَخَا دِتَ فَمَّزَسَكُوا مِنْ عَذَابٍ غَلِيظٍ سخت عذابنا وَإِذَا أَنْعَمْنَا كَرَ جَمُنْغَ خُفُ الْفَضَلُكُ عَلَى الْإِنسَانِ فَإِنسَانِ أَعْرَضَانَ دِي مَخْوَعَلِي زَمُنْغْنَا بِيَا اللَّهِ مَانِ پِجَنِي وَنَآ بِجَانِبِهِ خُفُ الْعَرَخُ وَطَرَفْ لِرِكِ زَمُنْغْنَا منصرہ کانٹے ختم کی وَإِذَا مَسَّهُ الشَّرُّ کَلَ جِدَتَا تَكْلِفُ رَسِي تکلیف راشی کنا فزو دعا ان عریض نبی اوگ دو دعا گان والے بس مانزنا پس بنا استی اور پاسی بنا بیا علی کے جماعت بندو پاس ہے نہ نہ ہوئے کہ مالا دعا نہ خلاص کرو چکاریو شی بیا بہنی بینی قولا رائی تم او آیا آیتا سکوئے انکانا کچریوی دا قرآن من عند اللہ دا اللہ طرفا ثم کفرتم بھی بیام تاثر دن انکارو کو قرآن دا اللہ طرفی بیام تے انکار کے نہ من اضل ممن نسوک بڈیر بلار بداغ چانا هو فی شقاق بعید چگہ پڈیر لرے مخالفت کے پروت وی برا اللہ سر مخالفت کے ظالم سنوریہم آیاتنا خام خامن بخیو دے ٹولو خلق و تاخ پلے نخے فی الافاق پافاقن کے دو دنیا پا مختلفو زینو کے ففی انفسہم و دی پا نفسنو کے امدی تاخ پلے رخدائی توب نخے ہیں قیامت اپور بخولی کی گی چین بروزی کلب سکی گی کلب سکی گی نا اللہ کی کنا حتی یتبین لہم تردی چلی تبخخ کارشی انہو الحق چیکنن دا قرآن حق دے اولم یکفی بربکا آیا پورن دے ستارب پدی صفت انہو علی کل شیئن شہید چیکن اپار سے گواہ علم دے بالکل علی زان پورے کا انہم فی مریت لیکن اندا کافر پشک کی دی من لقاء ربهم نخپل رب دا پیشینا اگتا مخامخ کے دونا پشک کی دی علی زان پورے کا انہو بکل شیئ محیط لیکن اگر سیدلرا کی رون کے دے بسم اللہ الرحمن الرحیم حامیم عین سین قاف کذالک یوحی الیک سورۃ الشورى شورا ہے کہ نا نہ مشورے حکم نہیں پتے ہیں ماں کے سرے تڑندا دے شے سے بوجھ دا حامیم عین سین قاف میری شو ماں کے صفات دا قرآن نہ بیان شو دیکھے بتا قرآن والوں نہ صفات بیانی اگر توحید قیامت رسالت دا کو چلی گی دینا کو انکار نشتا دا ب چلی گی آخر اب ہو رہے ریپ ندی سے آیت 38 ندی دانو محفوظ دے شورا حامیم عین سین قاف معجم الکبیر کی حدیث تھی حدیث 75 نبی سلم حامیم عین سین قاف لستو غفتل نبی فرمائے اے میمونے نبی سلم بی بی دا اتقرئین حامی معین سین قاف آیت دالولے لقد نسیت ما بین اولها الى آخرها فقراتها فقرآها رسول اللہ صلی اللہ علیہ وسلم ناغی مانا ردی اول و اخیر یہ رو مجھے ما اولو سن رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ بوتے اتنو یہ دا بی بی آری بی بی نہیں رو نبی سلم نہ ہو یہ رو ناغو بیا قرآن کے شک رازی سورت فضیلت تفسیر ثعلبی کی موضوعی یعنی من گڑت رانا جو کلو شویو حدیث چالی کلے چاچی داول استون ملائک بارا دعا گانے کی بخن با غاری داگا در حمد پارا در خاصنا بکئی کذالک یوحی لیک دغس وحی کبی تا تا ویلاللزین من قبلک اگا چاہتا جستانا مخیو اللہ مخی پیغمبران تم وحی کولائی نبی تا تیم کئی تدبر قرآن والنے دے اخفل یو مذہب دے مذہب دا دے اگر چہ دا مخ کے مفسرین یو شاز او کمزور خبر دا دی صورت نم یو حامیم عین سین قاف دے ٹھیک دے خود دی حدیث کے نقل دے لیکن اگا سورۃ البقرہ تم یو دی نم الف لام میم دے بغیر حنبل سورۃ یوسف دی نم الف لام را دے دا کمزور خبر دا خا پر سوچ حدیث کی نہیں راغلی ہم نہ منو اسم دا قرآن صورت اسم دا صورت دا صورت یو نم دا با توقیفی توقیفی مطلب یا با قرآن کی یا با حدیث کی تب ازان نمونہ نو رکے دا با اصول کشی سے مونتا اصول
وہی بکولا وہی کولا منگا ایک سامنے جسانہ مخیر اللہ العزیز الحکیم اللہ چ زورور و حکمت والے اگر علی گی لگ طاقت ہو له ما فی السماوات یا واز لاغ دیا سچ اسمان کی دی ما فی الارض اگ سچ پس مکہ کی دی وہ هو العلی العظیم اگ پور تے اور لوی شان والے تکاد السماوات یتفطر نزدیدا چ اسمان اوچوی مثلا اوچوی مخ کی ترشی سورہ مریم نوائے ترو سب ہو رہے اسے ٹوٹا پٹاکلا چتا سو اللہ نے شریک صاحب توے من فوقهن دی دبر طرفا والملائکۃ یسبحون ملائک تسبیح و بحمد ربهم دخل رب حمد سرا ویستغفرون وبخن غوار لمن فی الارض لاغا چا دا پارا چی پز مکہ کی دی مخ کی ترشی سوافات کی مومنان دا پارا غواری الا ان اللہ یقیناً اللہ خبردار جان پوئے گا هو الغفور الرحیم یواز غبخون کے اور ہم کون کے دے والذین اتخذوا کسان چ جوکڑی دی من دونہ دا اللہ نہ سوا اولیاء مددگاران خبروں لا پیرانو پا گرانو لمنڈوی دخلی توب کارون داغی نغواری نا اللہ حفیظن علیہم اللہ داغی نگرانی کون کے دے وما انت علیہم بوکیل تداغی سیز موارنے وکذالک اوحینا الیک دارنگ منتاتا وحی کلی دا وحی کلی قرآنا عربیا عربی قرآن عربی جب کے دے لتنزر ام القرآن دیر پارا چی مکی والا خبر کی ومن حولها آغا سوک چی دینا گیر چاپی ردی داو یرے طول دنیا یرے و تنزر و خلق یرے یوم الجمعی جمع کی دو درزنا بیان کوا دا قرآن بیان کوا قیامت بیان کوا لا ریب فیہ چپائی کی شک نشتا فریق فی الجنہ یوڑلو پا جنت کی و فریق فی السعیر بلڑلو پا دوزخ کی سنگ آسان نہ چوڑ پیش کو پیو دو آیتوں کی توحید قیامت جنت جہنم قرآن ولو شاء اللہ کچھے اللہ پا زبردستے غختے پا زورا لجعلہم امتا واحدتا خامخا دیبے یوڑل جوڑکڑے مسلمانان ولیکن نیکی امتحان کی ولیکن یدخل لیکن اغداخلی من یشاو چالا چو غاری فی رحمتی پخپل رحمت کی والظالمون پخپل زان باند ظلم کون کی ما لهم نشتلا غیر پارا من ولین سوک بچ کون کی ولا نصیر امدادی ام اتخذو من دونه آیا دی مشرکانو گرنی دی دا اللہ نا سیوا اولیاء نور مددگاران وی اولیاء منا کنا اولیاء منو خدایانی نمنو فاللہ هو الولی کچر دی حق کارساز غاری نیوازی اللہ سی ولی دے اگا سی ولی دے وہو یحیی الموت و اگا بمری جوندی کئی لاغک طاقت دمر دے وہو علا کل شئین قدیر اگا پر سیز باندے قادر دے یوازی پمرونا پر ہر سیز باندے ومختلفتم فیہ من شئین اگا چی پکم سیز کے تاسو اختلاف راگے فحکمہو الاللہ لاغی فیصلہ دا اللہ پر حوالہ کے ذالکم اللہ ربی دغا اللہ زما رب دے علیہ توکلتو یوازی پاغما زان سپار دے ویلیہ انیبو اغت از طلب لرم پزڑکے فاتر السماوات والارض خاص اغت آسمان نوزم کے پیدا کون کے دے جعل لکم پیدا کلی استاو دپارا من انفسکم ازواجا استاو دا جنسنا دا انسان غندا ازواجا جوڑے بیبیانے ومن الانعام ازواجا سارونیم جوڑے پیدا کلی یزرعوکم استاسو تو ہم ریزی کئی فوری تاسو فیہ پدے تاسو تو ہم ریزی کرے فیہ پدے دا کرو اندیز ہے کہ لیسا کمیس دیہی شیون داغ پشان اس چیز نشتا دے تو ہم ریزی کرے یعنی اولاد پیدا کرے بچی پیدا کرے دا ویل والی نشتا داغ اللہ پشان تے شیون اس چیزو دامو ویچے پلان کے دا اللہ پشان دے دا شرک تے یا دا اللہ دا پلان کی پشان دے دا شرک شرک وہو السمیع البصیر یواز اغدار سیز اوری دن کے اولی دن کے دے لہو مقالید السماوات والارض یواز اللہ پہ اختیار کی کن جانے دا اسمان نو عزم کی دی یب سطر رزقا فراخی رزق لمن یشاو چل چو غاری ویقدر تنگی چل چو غاری انہو بکل شہن علیم یکینا پارسیز باندے پوئے دے شرع لکم من الدین ما شرع لکم اغم قرقل استاو دا پارا من الدین ما آغ دین وصا بہی نوحن چہوکم کرو داغی نوح علیہ السلام ستاو سم اغم شریعت تے واللزی اوحین ایلیک او چدا اغی وحی کل منتادا
وما وصینا به آغا چی مونگ داغی حکم کلو ابراہیم موسیٰ عیسیٰ علیہ السلام تا اندد خبر اقیم الدین چی قائم سات دین ولا تتفرقو فی پدے کے ڈلے مجوڑوے ڈلے مجوڑوے ڈلے بازی مکوے کبر علی المشرکین اگران دی پا مشرکانو ما آغدین تدعوهم الیہ چی تدی آغی طرف تا دعوت ورکے دیتا دیر دعوت ورکے اللہ یجتبی اللہ ورکی الیہ خپل طرف تا تلو دا پارا من یشاو چالا چو وڑی ویہدی الیہ لار خودنا کئی خپل طرف تا من یونیب آغا چاہتا چی آغا دا توجہ کی پڑکے تڑتی ناللہ یزیدان تروانوں بیا وما تفرقوا دین دی جدا شوی دا پیغمبرانو دا دیننا الا من بعد ما مگر رسط دینا جاہم العلم چراغ دیتا سیئلم اولی بغیم بینہم دا وجی دا زدنا چرا دی پخپل میانس کے ہو شرک شورو کو اولی خو توحید تڑی وڑی کو بیا پا منس کے قوالی پا منزے کے شورو کو زکاة خلیر دعا شو حجم دیندت کو چاپا کی حج اڑو ماننا لکن نصرانیانو یہودیانو اما کی والا کون اس چلے گو کسی بے پکے گو لے عرفات تب خطلنا دینی ٹوٹے بوٹے کو ولولا کلمتن کچھر نوے خبرا درستو والی دا عذاب سبقت من ربک چھنا مخینا مقرر شوی استاد رب دا طرفا الاج علم مسمم تریونیٹی مقرر پوری لقضی بینہم لذی ترمین بفوراً فیصلہ کلشی ہوا وَإِنَّ الَّذِينَ كِنَا كَسَانْ اُورِسُ الْكِتَابَ چَغِي وَرِسَانْ كُلِي شُدَ كِتَاب مِن بَعْدِ حِمْدَ دِيدَ مَشْرَانْ نَرُسْتُو لَفِي شَكٍ خَامَ خَاپَ شَكِّ دِي مِنْ حُوْدِ قُرَانْ پَبَارَكِ وَقُرَانْ كِ شَكِّ ظَالِمَانْ مُرِيبٍ پَقْلَكِ شَكِّ دِي لا طول انڈیا والا انگریزان طول قرآن صحیح کتاب نہ دے فَلِذَلِكَ فَدُو نَتَرَدِّي دِن طرف تا دعوت ورکوا اسیم زل چلہ وی دعوت ورکوا افرض دی کنا دعوت فرض دے وستقیما پدے باندے تنگوسا دعوت باندے تنگوسا می پریدا کما ومیرتا لکا جی تا تا حکم کلے شوی دے اللہ تا تا حکم سنگا کلے آغا شانتی کوا تبلیغ و تنگیا پدے ولا تتبع پی روی مکوا احواهم مخالفینو دا خواہشاتو چاگر سوی تا آغا کے اب اقبل کیار کیسا لیا وقل آمن تو ہوا یا ما ایمان دوڑے بما انزل اللہ من کتاب پارا کتاب چا اللہ نازل کلے دے آغا منم اجمالاً تفسیراً قرآن منم و امیر تو ما تا حکم کلے شوی لے اعدل بینکم چین صاحب سے حکم ستاہو ترمینز اللہ ربنا و ربکم اللہ زمونگم رب دے استاسم رب دے لنا اعمالنا زمونگا پارا بدل زمونگا ملنو دا و لکم اعمالکم ستاہو پارا بدل ستاہو دا ملنو دا لا حجت بیننا و بینکم ضرورت دا بحث نشتر زمونگا استاہو ترمینز دیر باسو نوشو پیدا نکی زیم چے مناظرے کئی سوکا نا نوتے پا بورڈ بانے خبر دعوو لکا و دلیل لکا خبر بانکے لگا جی خبر ہو کی بس بیا دیر کچے دیں جی آگے پا بورڈ با خبر اکلے رشی اللہ یجمع بیننا اللہ بمونگ طول را جمع کی ویلیہ المسیر آساغتا واپس کی دل لی والذین یحاجونا آکسان چی بحث کی فی اللہ دا اللہ پبارکے من بعد ما دا دینم رستو استجیب لہو چی دا آغا منل کلی شوی دی اللہ منل کلی شوی حجتهم دواحدتن دا آغی دلیل کمزور دی دا آغی مخالفینو عند ربهم دا آغی دا رب پنیز وعلیهم غضبن پدیبان دی غضب و غصد دا اللہ ولهم عذاب شدید دی دا پارا سخت عذاب دی اللہ الذی اللہ غزات دی انزل الكتاب چی کتاب بنا ذرکڑے قرآن بالحق دا حق سرا والمیزان اور تلا دا انصاف بنا ذرکڑے چا قرآن دے جاوید غامیدی دے دینا میزان نم اس طرح اخپل کتاب لے یخی میزان وما یدریک تا تسیلم دے لعل الساعت قریب چی شاید قیامت نز دیوی قرآن تلا دا کنا پدے با عرش و سیزاری و سڑے تلے پدے زانا پیم تلے اخپل اخلاق اخپل اکاہد اخپل معاملات یستعجلو بها الذین دا بتلو غواڑیا کسان دا قیامت لا یؤمنون بها چپدی قیامت ایمان نلری والذین آمنوا کسان چرا قیامت منی مشفقون منها اغیر دن کی دی قیامت نا یریگی ویعلمون غیپویگی انہا الحق چیقین دا قیامت رشتنی دے الا خبردار زان پوئگا ان الذين كنا كسان يمارون في الساعه تجگڑ کی یا شک کی میرا ان ظاہرا کنا میرا ان ظاہرا کہ اپ کی میلو کنا
جگڑ کی دا قیامت پبارک لفی ضلال بعید خام خا پلر گمراہ کری اللہ لطیف اللہ ڈیر مہربان دے بے عبادی پخل و مندگانو یرزق من یشاء روزی رزق ورکی چل چی غواڑی وہو القوی العزیز اگر ڈیر زور ورو غالب دے من کان یریدو سوک چی غواڑی پخل عمل حرسل آخرات آخرت فصل آخرت گٹا نزد لہو منگا غتا زیاد ورکو فی حرسی ہی گٹا داغ ومن کان یریدو کم انسانو کم پیرے چی غواڑی حرسد دنیا صرف دنیا گٹا دنیا کے نوکری اوچت مرتبہ غواڑی نوتی نوتی ہی منہا منگا غلط دنیا نہ لگا گونتے ورکو وما لہو فی الاخرہ نبوی دا غلط پارا پاخرت کے من نصیب اس برخا منگوائی دوالا غوارے فی الدنیا حسنا وفی الاخرت حسنا ام لہم شرکاؤ آیت دی اللہ سر شرکان سر ری خلقو شرعو لہم من الدین چاغی شرکان دیر پارا دین جور کروی آغ دین مالم یعزن به اللہ چ اللہ داغی اجازت نہیں ورکڑے نہ نشتا ولو لا کلمت الفصل پچھرے نیٹلی کے لیے شیوے دا فیصلے نوا لقضی بینہم خام خا دی ترمیان با فیصلے کڑے شیوے اس پدے ساتھ و ان الظالمین کنن ظالمان لہم عذاب علیم داغی دا پارا درناک عذاب دے تر الظالمین تبوین ظالمان مشفقین رپیدن کی بوی قیامت کے مما کسبو دا وبال دا خپلے گٹھنا داغی دا نقصان دا وجہ وہ ہوا واقعوں بہم حال دائے چغا پدی باندے عذاب را پریوتن کے دیں والذین آمنوا وعملوا الصالحات ایماندارا نیک عملا فی روضات الجنات فباغی چودہ جنتنوں کے بوی لہم اشتر دید پارا ما یشاؤنا غسچ دیئے غواری عند رب بہم داغی درب سردی ذالک ہوا الفضل الكبیر دا ڈیل وی فضل دی جنت تتل ذالک اللذی دا اغسیز دی دا جنت تتل یبشر اللہ چی اللہ داغی زیر ورکی عبادہ اللذین آمنو قلو آغی بندیانو تا چیمان روڑے اونیک مل نیکل دی قلو آیا لا اسألکم علیہ اجرا ستاسو نا پدی بیان بانے گورے پیسے نا غوارم اللہ المودت فی القربہ مکی والو توی مگر دا قلو علی حق تی چیدہ کو میں لما قلوان یمات اللہ وی قلوان رو بلا دا آخری صورتنو کے دے مکی صورتنو کے ومن یقترف حسنۃً چاچیوں نے کی اکڑا نزد لہو فیہا منگ بزیاتو اغلا پاغے کے حسنن نے کی ان اللہ غفور شکور بے شک اللہ دیر بخون کے دیر دیر قدر کون کے دنے کو عملو ام یقولون دا نمکے کافر وائی افترا علی اللہ کذبا چدے پیغمبر پا اللہ دروغ جو کردی دی فا این یشع اللہ نکچر اللہ اغواری یختم علی قلب کا استا پزلب محر لگی ویمحو اللہ الباطل روانوی اللہ باطل نکت دروغ ان اللہ دینا قرآن ختم کی کنا نہ ختمی کی نہ پتہ لے گی دا حق دیں ویحق الحق مضبوطی حق بکلمات ہی پخل کلمو انہو علیم بذات الصدور یکینا غلا پوئے پرازن نسنو وہو اللذی یواز اللہ دا سے ذات تے یقبل التوبہ چیغ توبہ قبلی عن عبادہ دخل بندگاونا نتوبو باسے کنا ویعفو عن السیئات ما فی قید گناونو ما فی غورا ویعلو ما تفعلون اغفوئی گی پاغس جتاسو کوئے ویستجیب اللذین آمنو قبلی آغسو چیمان روڑے دے وعملو الصالحات نیک عمل نیکل دی ویزیدہم آغبت دیلاز نورم زیاد کی من فضلہ دخل الفضلنا توفیق و نور نور وکی والکافرون و پادش والکافر لهم عذاب شدید دا غیر پارا سخت عذاب دے ولو بسط اللہ الرزق کچر اللہ رزق فراخ کروی لعباده دا خپلو بندگانو دا پارا لبغو فی الارض دی وخا مخاسر کشی کروی پزمگا کیل کا فرعون ولیکن ینزل لیکن اغرالی کی روزی بقدر پیو اندازا ما یشاو سچے والی انہو بعباده خبیر بصیر لیکن آپ اخپلو بندگانو خبر دارو لدن کے دے اگر دی پنیت پانے پوئے لے خیوزے ہیں نا مالداری دے بیا سرکش کی گی وہو اللہ زیو یواز اللہ غزات سنگ روزی رازی راہ باران رازی باران در روزے سبب دیکھنا ننظر الغیس سے باران را وری من بعد ما قنطو پس تدین چنا امید شیوی بی خلقو نروزی مرادی خلق نا امید شیوی ناسا پول نوکری ور کی تنخواہ بند کی کمی کی زیادے کی غیر دے اسی زفی جیو کوزی کی
چلی اللہ تعالیٰ کی فریاد کی وینشو رحمتہ فریخ پل رحمت اللہ وہو الولی وغا حقیقی کارساز دے الحمیز تائل شوی دے ومن آیاتہ بارداغر توحید دلائلنا خلق السماوات والارض زمکی و اسمان پیدائشتے وما بس فیہما غچ خوارکوی دے پدے دوارو کے من دابتن دزند سرونا زناور خوارکوی انسانان جراسیم وہو علا جمعہم آغا اللہ دی پرا غندولو باندے زائر شاہ و قدیر کلے چوگوالی قدرت کرن کے دے وما صوابک من مصیبتن آغا چرسی کی تاتا ستگلیف فبما کسبت ایدیکم ندا پسبب دا آغا عمل چستا سلا سنو کڑی وی کلب گناہ دا وجی کلب آزمیختی ویعفو آغا اللہ مافی کی عن کسیر ستاہ دا دیرو گناہ انونا وما انتم نیتاسو بموجزین فی الارض بے کابونا وطن کے پزمک و اسمان کی تا اللہ دا وسط نشی وطے وما لکم نشتاستاو دا پارا من دون اللہ دا اللہ پا مقابلہ کے من ولی انسو کارساد ولا نصیر نمددگار ومن آیات ہی بازی دا غد توحید دا دلائلونا الجوار روانی کشتے دی جاریتن جمع دیکھنا الجوار فی البحر پا دریاب کے کل اعلام اعلام نعلم جمع کاف حرف تشبیح دغونو پشانو چت روانی ویل ویلان چونی تیرا بار قسم لوی غری دن پدے کے خلق دا پاٹے ماٹے گئی کنا اٹھلی پا لانچنو کی دن نلوی لوی شیزانی این یشا کچرے غو وڑی یسکن ری ہوا با ادری فیزللن روا کی دا کشتے با بیا ہمیشہ اولاری شی علا زہری ہی دریا پسطا باندے ان فی ذالک لآیات نکن پدے کے خام خانہ رشتہ لکل صبار دا پار دا ہر دیر صبرناک شکورو دیر شکر کو ان کی دا پارا دریاب کی دا اللہ دا قدرت نخواوالا ہوئی او یو بی قہننا یا بدا کشتے تبا کی آواب تیزکین کشتے بی آرام نکولے نشے انجنے بلے فیل شی بما کسبو پسبب دا دید عملنو دید بدو عملنو ویعفو عن کثیر معافی کی دا دیر گناہنونا ویعلم اللذین کرچ کشتے غرک کین دا غواہ پوئے بشی آغا خلق یجادلون فی آیاتنا چی جگڑی کی زمان دایتنو توحید پایتنو کی اغیب پوش جما لهم من محیس نشتا غیر پرائی زیر تیختے فما اوتی تم من شئین نا آغا چی درکل شوی تاو تا ہر سیزو فمتاع الحیات الدنیا معمولی سامان دید دنیا دا جن وما عند اللہ خیر و ابقا آغا چی دا اللہ سر دی اغا دیر غور دی و دیر پایدار دی چا دا پارا پایدار دی للذین آمنوائی کسان دا چیمان روڑ دی نیمان روڑا کنا وعلا ربهم یتوکلون پخپل رب زان سپاری ترا زان پر رب سپارا والذین یجتنبون اغی بچی کی کبائر الاسم دلوی گناوننا دیشان دی والفواحش زخکار بی حیائیونا و ازا ما غدبو کرچ غسشی هم یغفرون نما فی کی تما فی گوا والذین استجابو لربهم دا آغلی چی لبے کی وید اخپل رب پا حکم دخپل رب اریو حکم منی وقام الصلاة نماز پابندی کی و امرهم نظام داغی پخپلی منس کی شورا بینهم پکورانے مشورہ باندی وی چی پا مشورہ پوئی گن کنا ومما رزقناهم باید آغین چی مندی تور کلیون فقون خرچ کی واللزین اذا صابهم الباغیو آغا کسان چکل آغی سر زیادی و اکلشی هم ینتصرون نبدل آخلی انتصار نر انتصار بدل و غلبہ و جزاء سیئت او دا سب بدل بدل سیئت مثلها بدل در آغی پشان فمن عفان چا چی مافی اکلا و اصلاح و اصلاح اکلا تازر چا بدل اکلا ماف تکا و اصلاح دے اکلا یعنی نیک عمل اکلا فاجرہو علی اللہ دا غیان اخلاق و جرد اللہ پزمدے ان اللہ لا يحب الظالمین بے شک اللہ ظالمان و سرمین نگئی ولمن انتصرا خامخا چاچی بدلوا غستا بعد ظلمہی رست ظلم کے دون پد باندے عدالت تزو بدل اخلم دادا قانون بلارا فاولائک دا کسان ما علیہم من سبیل نشتا باغی اس ملامتیا گناہ پی نشتا انما السبیل علی اللذین کنن ملامتیا پاغ چادا یزدیمون الناس پا خلقو اسی بیس ظلم کی اسی خلق تکی اسی علونی ہوئی اسی تزمک نسی ویبغون فی الارض سرکشی کی پزمکا کی بغیر الحق پناہ حقا اولائک لهم عذاب علیم دغا دغا ظالمان چکم دیدہ پارا عذاب درناک تے
ولمن صبر خامخا چاچ صبر کو ذرا پانے ظلم کو غطا صبر کو وغفر ما فی اوکلائن نزالک لمن عزم الامور لیکن اندا خامخا دا عظیمت دا صفت انہوں نے دا واجب کارون انہوں نے دا دیر لوی حوصلہ دا ومن یدلل اللہ آغسوک چلہ بیلاری کی فما لہو من ولین نشتر اغلا پارا سوک بچ کون کی نشی کے دے من بعد ہی رسط دا غنال اللہ نا وطر الظالمین تببین ظالمان لما را اول عذاب چکل بازاب بینی تبیبینی یقولنا چاغی بوائی حل الى مرد من سبیل آیا اشتدی دنیا تا دوا پسے سلار سرو گدرسے چو تختو وتراهم يعرضون عليها خاشعين تباغيون ترا واستل بشي جهنم تا داس حال کے جسر ویخ کا تکڑی سرنا من الذل ذلت توجه ينظرون غريبا من طرف خفي دسترگو پگوٹنو غلی غلی بگوری وقال الذين امنوا وايبا كسان چی مان راولے ان الخاسرين الذين لیکن حقیقی تاوانیان خواہ کسان دی خسرو انفسهم چاگی خپلزان تاوان کیا چولے دے و اہلیہم نور خپل خپلوان تاوان کیا چولے دے یوم القیامہ دا قیامت پرز الا ان الظالمین یکنن خبردار ظالمان فی عذاب مقیم فدائمی عذاب کی دی وما کان لہم نبوی لدیر پارا من اولیاء اسو امدادیان قیامت کی ینصرونہم شدیم جادو کی من دون اللہ دا اللہ مقابلہ کے ومن یدلل اللہ واسوک چلہ بیلالی کی فما لہو من سبیل نشتہ داغت پارا اس لارد ہدایت استجیبو لربکم خبر منے دخل رب رب حکم نہ منے من قبل مخد دینا این یأتی یوم چراشی او داسرز لا مرد له چن بوی داغیر پاریس واپسی من اللہ راضی بدارز دا اللہ طرفا مالکم نبوی ساو دا پارا من ملجئن سزید پنائے یوم یزن پدا غرز ومالکن نبوستا او دا پارا من نکیر اس انکار فیدہ من انکار بتا کیا فیدہ نکی فا ان اعرضون کچریب دی مخ عروی نعروی دیکنا فما رسلناک علیہم زکا چتنی لے گلی مونگ پدی باندی حفیظن سسوکے کون کے ان علیکا نشتہ ستاپ زیما اللہ البلاغ مگر تبلیغ کولی و انا یکن مونگا ازا ازقنا الانسان کیش مونگا اسکو انسان تا مننا دخپل طرفنا رحمتن رحمتا فرح بے حاد پاغی تکبر کی لوئی کئی و ان تصبهم سیئا کچر دی انسان تا سمصیبت و رسیب ما قدمت ایدیهم ادر گناون دلاسا فا ان الانسان کفور دغا وقت انسان ناشکری اکا وقت نی خبر پوچھے خبر تکبر کی پوچھے خبر موسیب للہ ملک السماوات والارض عبادت اللہ دا پارا بچید اسمان نوزم کے دا یخلقو پیدا کی ما یشاو سچو وڑی نوسیو مثال دیو گورا یحبو ورکی لمن یشاو چالا چو وڑی ناسن صرف لنا و یحبو ورکی لمن یشاو چالا چو وڑی الزکور زامن او یزو جو ہم یادوارا کسمون ورکی سو ورکی زکران ووی ناسن ناری نو زنانا تفسیر پخپل قرآن کی دا حرفی تفسیر ہے وَيَجْعَلُ مَنْ يَشَاءُ عَقِيمًا وَبِأَوْلَادِ كِي چَلَ چُوَڑِ بلا مانا كِي چَلَ چُوَڑِ عَقِيمًا شَنْدُ إِنَّهُ عَلِيمٌ قَدِيرٌ اغب پوئے دے سمر ور کما سمر ور نکم پا دے پوئے دے قدیر ووسم دری پا ور کولو وَمَا كَانَ لِبَشَرٍ تَحِسِ او بَشَر دَا شَان نِشْتَا اَنْ يُكَلِّمَهُ اللَّهِ چِ اللہ دے غصرہ خبری ہو کی اللہ انسان سرہ خبری نکی اللہ وحین مگر دا وحی پذریہ کی پیغمبر سرہ کی او من ورائی حجاب یا دا پردے نرستو او یرسل رسول یا یو ملک رولی گی فیوحی بیزنی اللہ وحی دری کس مجھوہا رسول رولی گی فرختان استاذ رولی گی ناغو وحی اوکی داغ پیدن مایشا او سچے اللہ غواری انہو علی حکیم لیکن اگر دیر پورتا دے حکیم حکمت والا دے جو وحی کئی نظر داغ شانتے وحی دا قرآن شوی دا وکذالک اوحینا الیک داغ رنگی وحی کلم اتاتا روحن دا یو روح قرآن وی روح تی شیخ سیب بلد قرآن نے پری خود مل بشی ختم بشی من امرنا پخپل امر ما کنت تدری اے نبی تن کوئی دل مل کتابو چی کتاب سی تا پتم نوا چی قرآن پا گلا سی کتاب سی ولل ایمان تن کوئی دل ایمان پا تفصیلاتو چی ایمان پا گلا سی ولیکن جعلناہ نورا لیکن منگا دا نور مقرر کرو سالا پارا قرآن راغی رانا راغ نور راغی
نهدي به من نشاء منگ پدے ہدایت کو چل چو غواڑو من عبادنا دخل بندگاننا وَإِنَّكَ لَتَهْدِيكَ انتخام خا خودنا کے الى صراط مستقیم دنے دلارے صراط اللہ اللذی دا آگے اللہ دلارے طرف تا لہو چل آگا پکفزہ کیلئے ما فی السماوات و ما فی الارض آگا سچے اسمانو پزنکہ کیلئے علا خبردہ زان پوکائل اللہ لے تصیر الامور یواز اللہ تواپس کی گئے طول معاملے ستام عملم اللہ تواپس کی گئے کیس تیلتا لاؤ بسم اللہ الرحمن الرحیم حامیم والکتاب المبین گواد دا واضح کتاب سورة الزخرف مکی سورت تے دادی پین کی سائت میں دانوں محفوظ دے موضوعی حدیث نقل دے فضیلت کے چاہ جس صورت و زخرف علیس تو قیامت پر باغت ہوئی لیشی اے زمان بندگانو اللہ خوف علیکم ولا انتم تحزنون تا سبائیں سیرہ ٹینشن بنی جنت تزے بی صحابہ خدا دروغ دے عمدہ کا مضامین بدئی صورت کم چلی گی سننے میں مضمون ہی نہ دے رہو گئے حکم شیو اما کی جفیصلہ پا قرآن کے بے اور دا حجت دا موحدین و قرآن موحدین و دلیل دے دل تکے بعد دا مشرکین و پتر علو بانے حجت جو بانے تنقید کی مخی اللہ ویلو چھتا کافران و دلیل دا حدتن باطل لے ختم دے دل تباد آگی طریقے بارکی وجہ طریقے ہم فضول دا طریقم ندی بیکار دا لارین بیکار دا ختم دا اِنَّا جَعَلْنَاهُ يَكِنْ مُنْدَا قُرْآنَ نَازِلْ كَلِ مُنْدَا نَازِلْ كَلِ دَا قُرْآنًا عَرَبِيًا نَاسِ حَالِ كَسِ قُرْآن دِ عَرَبِي دِ لَعَلَّكُمْ تَعْقِلُونَ دِنَا پَاچِتَا سُو پُوِشِ وَإِنَّهُ يَكِنَ دَا كِتَاب فِي أُمِّ الْكِتَابِ لَدَيْنَا منسرا پاسل کتاب کے لئے لوح محفوظ کے لئے علی خام خادر چت حکیم حکمت والا افا نضرب عنکم الذکر صفحا نایا منگ بوارو ساسنا نسیت پارو دو سرا قرآن دن لر کو انکنتم قوما مصرفین فدی واجتا سویو قومی زیادے کہ ان کے قرآن سرا زیادے کے نی لر کو رحم کو وکم ارسلنا بن نبیین سمدر پیغمبران لگلی دی منفل اولین پا مخکنو خلقو کے وما يأتيهم من نبي نبرات باغی تسوک پیغمبر الا كانوا به يستهزئون مگر دای خلق باغی پورے خاندانے کا ولی راغی نبی پورے فاہلکنا نمنگا ہلاک اللہ شد منهم بطشا لدینا سخزورا ور اغم منگ تبا کرو ومضا و تیری شویری مسل الاولین نمونی دمخکنی خلقو اغی تبای نمونی تیری شویری ولئن سألتهم من خلق السماوات والأرض كتفوستو کہ چاس مانس میں کچا پیدا کری دی بخام خواہی خلقهن العزیز پیدا کری دا زبردست و پوئے زیاد الذي جعلكم الارض غزات سے پیدا کرے زمکہ ستاو دا پارا مہدنا موارا بچونا و جعل لکم فیہا تاو دا پارا پیدا کرے فدے کے سبن اللہ رے لعلکم تحت دون دل پاجلار امومے دا سرکون جو کلی دی شیر شاہ سوری سلک دا تا اسلام آباد تا پورے ہو دا غزے ہو اندوانو زیرے آمخ کے ایمان رزلم راگلے ہو مشہور زیرے دمانے یہ زیرے ہو والذی و غزات نزل من السماء ماء چرا وروی دبرین اوبو بقدر پیو اندازا فانشرنا بیہی تازکوم پدی اوبو بلت امیتا اوچز مکا کذالک تخرجون دغشان مطاف دا کبرون نروخ کریش ہے والذی و غزات تے خلق الازواج کلہا پیدا کرے تولے جوڑے و جعل لکم جوڑے کری رستاو دا پارا من الفلک والانعام دا کشتو ننگرو نما ترکبون سوار لے جسور دی پکوے لتستو علا ظہوری ہی دیر پائی تاسو پہ خبرہ برشے داگی پشا گانو سمتز کرو بیایات کے نعمت ربکم تخپل رب نعمتو ازستوائی تم علیہ کئی تاسو پاگے باندے کینے و تقولو تاسو بوائے سبحان اللذی پاک دے غزات سخر لنا چیزا منگ پا خدمت کی دا سیزون لگولی دی حاضر دا وما کننا لہو نو منگ دی سیزون دا پارا مقرنین قابو کون کی دا اسپنی دا انجنی دا جازونا و اننا الی ربنا لمنقلبون یکن منگ خامخاخ پر ربتا واپس کی دن کیوں و جعلو لہو او دا کافران اکید لرید اللہ دا پارا من عبادی دا غدا بندیان و ناجز ان ٹوکڑا داغو چلا دا اللہ زویر دا غوی صدا ہوئی ان الانسان ایک اندہ سے کافر انسان لکفور مبین خامخا کارنا شکر دے امیت تخذا آیا غلاخ و خلیدان دا پارا مما یخلقو دا غچان چا غی پیدا کی بناتن لنا
فرشتوں بانے تنقید دار اغلون دی نبی پر عقیدہ تنقید و اصفاکم تاسی غرکلے مشرکان بالمدین بنین پر زامنو و اذا بشر احدهم کلچی پر دیکیو تنتظیر ورکلشی بما ضرب للرحمن پا آغی سیزو چی دی رحمان دا پار بیانی یعنی پا جنی سرا دیوی دا اللہ لونا نسی کلا کافر توی لور دیو شوار نا مثلا پا صفت کے دی رحمان تلی دی کم صفت او دی کم سیز نسبت کی چی دی لاتا زیر ورکی دی لور دغی سی سلور دی وشوا ظل وجهه مسودا دغه مختق تورشی و هو کظیم لا جهار کی دغه نڑکی اب من یونشؤ اس تدی جن کو حال گورا آیا اغه چا نسبت کی اللہ ت یونشؤ چ دغه پالنا کولی شی فی الحیا فقالو پترو کی بزان ت بس اچینو و هو فی الخصام غیر مبین حال لاله چا غد فخر په خبرو کی بیجوی دا پجګړه کی ډیر وضاحت نشی کولی بس او دی بوتی بوی آپ اچھے خبروں کے نمبر ذرا بجڑائی وجعل الملائکۃ الذین او دی گنیا کا ملائک ہم عباد الرحمن شاغد اللہ بندیان دینا سن زنانا اسے ولا اخبر من ذو ورا پر اختون جن کے جڑی کلی دی اس اللہ بھی اشہدو خلقہم آیا دی موجودو شداغی پیدائش پا وقت کے تناسو چھے ما پیدا کولے ما جن کے پیدا کلی تاری دلی دی سو دروغ ہوئے ستو کتابو ہم خالی کلی کی گی شہاتو ہم ددیدہ گوائی وَيُسْأَلُونَ دِينَ بَرَدِي وَبَارَكِ تَبْوُسْ كُولِشِي فَرِخْتِي جِنَكَي نِرِنَا لَكَانِ وَقَالُوا دِوَئِ لَوْ شَعَ الرَّحْمَانِ فِتِرِ رَحْمَانِ غُفْتِي مَا عَبَدْنَا هُمْ مُنْ بَدِي فَرِخْتُوا عَبَدَتْ نِرِكَلِي حلق دروغوی ما لهم بذالکا نشتر دی پا دی خبر باندی من علم استلیل انہم نردی الا یخرسون مگر پتو خبرو پس روان دی ام آتیناهم کتابا آیا مونگ دیل کتاب ورکلے من قبل ہی دی نمخ کے یو کتاب میں ورکلے سو فهم بھی مستمسکون ندی داغین دلیل نیون کی دی ایک کتاب کے دا خبری چھ پر اختی خدایون دی یا جنکی دی نے عبادت کوئے شرح سی کتاب نا دروغوی بل قالو بلکی دی دا خبر کی دا مشرکان انا وجدنا آبانا بشکم نخبل مشران مندلیو علی امت پیو طریقہ و انا علی آثارهم محتدون امونگ دا اغی مشرانو پنکش قدم ہدایت مندن کیو روانیو و کذالک امدارنگ مار سلنان بلیگلی من قبل کا استان امخ کی فی خردن پیسکل کی من نظیر اس سب پیغمبر یرور کون کے الا قال مطرفوها مگر ویل بد آغی مالدارانو انا وجدنا آبانا اکن مونگ مندلی خبل مشران علی امت پیو طریقہ و انا علی آثارہم مقتدون مخ کے بے مختدون اسی مقتدون یو شہر من داغی پا طریقہ نشی قدم باندر روانیو اغیم داوی دیم داوی قالا یر ورکون کیوویل اولو جیتکم آیا گماتا اس تروڑی بے اہدا زیاد ہدایت والا دن مما دا اغنا وجدتم علیہ آباکم اتاسو پاغی باندی منتجی خپل مشران قالو وغیول انا بما ارسلتم بہی کافرون یکن منگا پاغی سج تاسو پلی گلی شوی ہے کفر کون کیو انکار کو مستاسو دا سزنن منو فانتقمنا منهم منگ دا غینا بدلو آغستو نپلار نکی طریقے نیولے و قرآن پریسو ناللہ بھی منداغین بدل واغستو ولی گنانگارو فانظر اگورا کئی فکان عاقبت المکذبین سنگان جامشو دروگن کو تبا میں کل کرن و از قال ابراہیم و قیج ابراہیم علیہ السلام ہوئے مکی والا ماں تنقید کی واقعہ دے ابراہیم پیش کی چاہ خود بوتان نزان بری کلو اتاسو بکعبہ کی بوتان منڈے 365 کہتے ہیں ابراہیم علیہ السلام ہوئے لے ابیہ و قومی خفل تار و خفل قوم تا اننی براء ان یکنز بالکل بریم جدا یم مما تعبدون داغے چاہیں جتا سے عبادت کرے اللہ لذین دیکن زخے بات کم داغے چاہ فطرانی چیزے پیدا فطرانی زی پیدا کریم فا انہو سیہ دین پسی کن غامت لارخائی و جعلہا آغاین ابراہیم علیہ السلام پر خدا کلمتن باقیا دا دیو پایدار روایت پہیسیت دا کلمہ دا دعوت پر خود فی عاقبی ہی پخپل اولاد کے چر بوتان نگوئے بریے لعلہم یرجعون دیرہ پاس یاغیین نو خلق دیتا رجوع کی مخ کی ترشو کنا ام کنتم شہداء از حضر یعقوب الموت از قال بنیہما تعبدون من بعدی آغا خبر یادی سریا اول پاری آیت یادو ما نخپل اولاد کے دا خبر اپنے شو کرنا بل متا تو ہاؤ لائے بلکہ منگ دل دنیا سے دے اور پری مکے والا
وآباهم دي مشران لهم حتى جاءهم الحق تردي چراغ ديتا حق ورسول مبين وزاحت كون کے رسول ولما جاءهم الحق کلچ دیتا حق راغے رسول اللہ قالوا هذا سحر دیویل دا خود جادو دے وإنا به کافرون لیکن منگ دینا منکریو وقالوا دیوائی لولا نزلا وإنه نازل لولے ولن نازل نکرشو هذا القرآن دا قرآن على رجل بيوداش سلی من القريتين چل دو کلو نو طائف تے ابل لے عظیم چلوے سلی وی یولوے مادر سلی اغل اغل قرآن نور دی وچو ساغن غٹ کدو دینا منگ سوکو اللہ نور کینو اللہ وی گورا اہم یقسمونا یدی تقسیمی رحمت رب دیکھ ساد رب رحمتو ناکو زمان خوا خدا سوک پیغمبر کوم ناستا پا خوا خوا چلی گی پیغمبری نحنو قسمنا بینہم منگ دی پامینس کے تقسیم کریں معیشتو ہم دی دا جن سامان نزاقشان پیغمبری ما تقسیم کرے دا فی الحیات الدنیا پا جن دنیا کے منگ سامان تقسیمو ورفعنا بعدہم پورتکڑے منگ بازی دی فوقا بازن دا باز پاسا درجات ان پدر جو کے مالدار و غریب دے لیتخذ بعدہم بعدن سخریا دیرہ پراسی دے و بنکار واخستی شی نہ پیغمبر سر سے سمون شو نہ پیغمبر بھائی داغ صحابہ بھائی استاد و شاگرد بھائی ہے کہ ہم سفری انراغ کا نا استاد غور شاگرد تو بسے ورحمت ربک خیر استاد رحمت رب رحمت دیر غور دے مما یجمعون داغ نہ چدی جمع گئی رب رحمت سے قرآن آیت کی دی کہنا اہم یقسمون رحمت ربک اگر وہی دا وہی سے چلے حاضر قرآن دے کہنا قرآن رحمت تے رحمت گوئے نمال نغور دے نان پوئے گا ولولا ان یکون الناس کچرے نجوڑے دے خلق امتا واحدتا یوڑلا پا کفر باندے لجعلنا خامخا جوڑکلے ببی مون لمن یکھر بر رحمان آغا چرا پارا چی رحمان نمانی سبم جوڑکلے ویلی بیوتے ہم داغید کورون دا پارا سقفن چتونا من فضا دسپنو ذرو ومعارج و پونے علیہا یزہرون اغام دسپنوے علیہا یزہرون چی پاگی بائن دی ورخیجی کافر لو مالا عرص دسرو سپنو ورکلیو ودا خلق بطول سشیوے کفر ببیار یوڑل شوی ولی بیوتہم ابوابا داغیر کورونو لپارا دروازے و سرورنا و تختونا دا ٹول با دسروس پینوی علیہا یتکیون چی پاغیبانی تکی لگی و زخروفا دا سزونا و دسرونا جوڑ کلوی و ان کلن ذالکا نی دا ٹول سزونا دا سروس پین لما متاع الحیات الدنیا مگر سامان دے دنیا دا جن والآخرت عند ربک للمتقین آخرت ستا پنیز باندے ساد رب پنیز باندے دا متقیان دا پارا دے ادے کافر دا پارا لدکی اسی سنشتا دے دنیا کے سرس پین بزار کی او کافران بھئی ومن یعشو سوک چزان شمکور کی عن ذکر رحمان دا رحمان دا ذکرنا دا قرآن نا زان پیش پیلی کی نقید لہو شیطانا منگا غدر پارے او شیطان مقرر کو مسلط کو پے وہو لہو قرین آغا شیطان دا ملگری نسو چکا ستا ملگری خونہ دے کنا چھ قرآن نا پڑ شے نبی آتا غسوئی وَإِنَّهُمْ لَيَسُدُّونَهُمْ لیکن اگر دیخا مخا منکی اگر شیطان عن السبیل اللہ دلارنا منکی ہے وَيَحْسَبُونَا وَدِي گُمَانْ كِي أَنَّهُمْ مُحْتَدُونَ چیکنن دی پس ملار روان دی من ہدایت والی قرآن تنکنی ہدایت والی حتی اذا جانا ترتی چکل منتراشی چل اللہ اللہ شنہ کافر تلے قال وائی بیا لیت بینی و بینک کاش چی ویزا ما استاد ترمینز داغ مرگیر تبوی بعد المشرقین اللہ والی دا مشرق دا دوارو غارو برابر صدیس القرین سمدیر ناکار ملگرے دے ولئی انفعکم اليوم اور تا اس طب اندر اس نفدر نکی داسیز اس دلم تم سے کہتا تو شرکڑ دے انکم فی العذاب مشترکون لیکن انتا ہو دوارا پا عذاب کے دیو بل شرکی افا انتا تسمع السم اے نبی آیا تبا کنو تا ورولشی او تحت العمی یا رندو تا لار خودشی نا ومن کا نفید والعالم مبین آغا چاہتا چی پخکار گمراہ کیوی فا اما نزحبن نبی کا نیا خوبت داوی چی منگ بتاو واخلو تابو وفات کو اے نبی فإنا منهم منتقمون نبی آبا دے مکی والا منگ بدلو آغستن کیو تبابے کو او نورینک اللذی ابو خیطاتا غصو وعدناهم چی منگ دی سروا دکو آزاب بتاتو خیو بدر کراغے وحد کراغے فإنا علیہم مقتدرون منگا پا دی بانے پورا کو دترن کیو فستمسک باللذی
پس تم سے کہا نکلا کہ منگول ولا گوا پائے قرآن اوہی لے کا جتا تے وہی کولی شی قرآن نہ خوز اما گورے لیکن ناغو چوٹی مرا ولا انکا علا صراط مستقیم یکنن تا پنی غلار باندے دا قرآن نی غلار دا و انہو یکنن دا قرآن لذکر لکا خام خواستا دا پارا یو یاد گیرن دا دیکھے بتاتا اللہ یاد شی آخر ولی قوم کا استاد اقام نہ پارا وسوف تسالون زرداتا اس نہ بڑے زر تپو سکڑی شی دی قرآن بارکے وسأل من ارسلنا من قبلک تپوس کدا غ چانا چمنگستان مخلی گلو میر رسولان رسول اعظم رسولان اجعلنا ایم قرکل من داغیر پارا من دون الرحمن آلہا در رحمان سوا خدایان یعبدون چی داغی عبادت کی دیشی نا تو مثال گورا ولقد ارسلنا موسیٰ اکن لگلو منگا موسیٰ علیہ السلام بے آیاتنا دخلونا خسرا الہ فرعون و ملئیہ فرعون و داغ قوم تا ملئیہ تفسیر پہن کر شو کنا پرونی سورتنوں کے ماں تبیل میں دے ملع رہے فقال انا غتان دی پیغمبران هو انی رسول رب العالمین یقینا زد رب العالمین رسول یم فلما جاهم کلا چی آغا آغی تراغے بی آیاتنا زمونگا نخو سرا اذا هم منها یدحکون ناغی آغی نخو پوری خندنے کل فما نریهم نب خود منگ آغی تا من آیتن سنخا الا هی اکبر مگر آغا بڑی رلو یا نخوا من اختحاد اخبال ملگرنا عربینی او چندہان او اکی دی واخذناهم بالعذاب منگا غی پازابونی ولعلهم یرجعون دیر پرا چاگی واپسی لیکن نہ واپس کدل وقالو یا ایوہ الساحر ویل باغی اے جادوگر اے علما او دولنا ربک موسیٰ تا بے دعاو کدھا منگا پارا دخل ربنا کلا جی پیو عذاب راگی نا دا بے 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 ما آہد عندک داغی وادی جتا سرے کردا انا لمحتدون لیکن مخامہ ہدایت قبل ان کیو عذاب لے کا منگا منو اغاتا عذابونو کنا عراب کی ترشیوی فلما کشفنا عنهم العذاب کلیش منگ دائین عذاب لرکو اذا هم ینکسون دو بخ فرعونیانو بخ پلو آدمات اولا ونادا فرعونو اعلان کرو فرعون فی قومی ہی پخ پل قام کے ویلوی قوم زمان خلقو ولیس لی ملکن آئید مصر باسعی زمان دا وحاضح انہار ادان نیرون دا مصر دا دریابونا تجری من تحتی زمان پا حکم بانے چلی گی افلا تبصرون آئیتا سنوی نے یہ تو گورا کنان زخدے نہیں مسو ناراضی کاما کر لے علیکہ دا بار چی بلا دریابونا چلی گی دا بار چی بلا بات چاہی دی شیئر سے بھی بھی بار چالا پاسپورٹ نہ ورکو بس ودن نہا ام انا خیرن آیا زو غرم من هذا الذي تدايسرنا هو مهين چغډیر کمزور دی ولا یکاد یوبین او نس دین نه چې خپل خبره واضحه بیان کی در موسی علیہ السلام بیزتی کوي ها ولولا القی علیه فرعون وی ول نشرا غرزول په باندې اسویراتن بنگلی من ذهب اندسرو او جاء معه الملائکه یا وین راضی د سره ملائکه وګره پرختی منی او کما کلو کنا ځانته الله وی مغترین اونچے سفونے تر لی وی فاستخف قومه نہ فرعون خپل قوم بے وقوف کو اگی نے سادگان جو کل بے وقوف کرو فاطاعوه نہ اگی دا فرعون خبر و منلا انہم کانو قوم فاسقین لیکن ان دا دیر نا فرمان قومو فلما آسفونا کله چې دغې فرعونیانو مونږ غوسه کړو انتقمنا منهم نه مونږ د هغې نه بدله واغسته داسې چې فاغرقناهم مجمعین مونږ هغې ټول غرق کړل په دریاب کې فجعلناهم سلفا نه مونږ هغې د تیرې زمانې یو داستان جوړ کړو فرعون یو داستان دی ومثلا للآخرین د نورو خلکو دپاره یوه نمونه ده عبرت ته که نن ته د فرعون په شان کار کې نه د فرعون غونتې انجام بدی وي بل واقعہ پیش کی ولما ضرب ابن مریم مثلا کله چې د ابن مریم مثال بیان کړی شي نبی اسلام د عیسی اسلام تذکرہ وکولا نمکی والا وکار دل نمکی والا خدا خیال هو چې د عیسایان خدای دی ندی داخدی نه صحیح زمون داخره الله ولی کا مطلب الله مکی والا پوهی کی چرا هو الله نو هغه د ما بندو پیغمبر کله چې هغه تذکرہ وشي ذا قوم کا دغه وخت قوم مکی والا من هو دی مثال نه سدون چغي وی چغی کدا وی وقالو وی آلہتنا خیر آئے زمانگا معبودان غورشو ام ہوا یا دغم معبود ایسا غور دے کدا زمانگا غور دی تا دی نا پوئی دن
ما ضربوه لك دی تا تا نبیانی دا خبر الا جدلا مگر دا زد دا پارا بل هم قوم خصمون بلکہ دا مکی ولا یو جگڑ مار قوم دے ان ہوا نو دا عیسی الا عبد مگر زم گیو بندو خدے نو بندو انعمنا علیہ منگ پاغ انعام کرو بغیر دا پلارا پیداو وجعلناه مثلا لبنی اسرائیل او جو کڑو منگ دا عیسی مثال دا بنی اسرائیل دا پارا ولو نشاء کچر منگ غفتے لجعلنا منکم ملائکا دا فرعون دا خبریم جواب دے منگ بستاسو پزے ملائک پیدا کرے وے فی الارض یخلوفون اغیر پزمکہ کی خلافت کولے نمنگ با بیا ملائک پیغمبران دا لگل نوزمکہ کی انسانان دینے انسان رسول برازی و انہو لعلم للساعة عیسیٰ علیہ السلام بارے کی خبر ہے یقیناً دا عیسیٰ علیہ السلام دا قیامت دا پارے اولوی دلیل دے او نخدا فلا تمترن بها نتر دے قیامت مبارک شک مکوا عیسیٰ علیہ السلام قیامت تنیز دے برازی دمشقی منارہ دا پارے برا کولی گی واتبعون عظماء اتباع کوا حاذا صراط مستقیم دی صورت کے بدا ڈیر رازی صراط مستقیم صراط مستقیم دانے غلار دا نبی بھی ماں پسے راضی دانے غلار دا وقتی بھی قرآن نے غلار دا وَلَا يَسُدَّنَّكُمُ الشَّيْطَانِ شیطان تاسو دے لائے نوا نڑی اِنَّهُ لَكُمْ عَدُوٌ مُبِينٌ لیکن آغا شیطان ستازو کار دشمن دے وَلَمَّا جَاءَ عِيسَى کرے چراغ عیسیٰ علیہ السلام پخ کر دلائل سرا قَالَ بِي وَيْلْ قَدْ جِئْتُكُمْ بِالْحِكْمَةِ لیکن ما تاسو تا اخیارتیا حکمت راوڑے وَلِأُبَيِّنَ لَكُمْ دِلَا پَاچِ زَوَاضِحْ كَمْ تَاسُو تَا بعض الذي بعض خبر تختلفون فيه تاسو پے کی اختلاف کرے فتقوا الله لا اله الا هو يرجي واطيعون زما خبرو منے ان الله هو ربي وربكم لیکن اللہ زما رب دے استاد رب دے فعبدو یوائے دا غی عبادت کرے حاذا صراط مستقیم دانے غلار دا فاختلف الاحزاب اختلاف پیدا کو ڈلو پداری خبر ہے کہ من بینہم پخپل میانس کے نیغلار پر خدا فویل للذین ظلموا ہلاکت تیغ چرا پاچ شرکی کرے من عذاب یوم علیم لدرنا کرد دا عذاب نا حل ینظرون انتظار نکی دا حسنی الا ساعة مگر دا قیامتو انتا تیہم بغتا چاغب دیتنا سا پراشی وهم لا یشعرون دیتبا اس خبر نی پتبا مون لگی الاخلہ قیامت درز حال گورا دوستان با پدا غرز بعدهم لبعض عدون دیو بل دشمنانی خاص دوستان الا المتقین ما سوا دا متقیانونا دا قرآن دوستان مسلمانان دوستان دی با دیو بل ملگری یا عباد اے زما بندگانو اللہ بوی لا خوفن علیکم اليوم ننر بتا سو باندی سیر نشتا ولا انتم تحزنون نبتا سو غم جنشے الذین آمنوا بآیاتنا آکسان چیزا منگ پایتون ایمان روڑو وکانو مسلمین مسلمانانو ناغی تب ویلشیو دخول الجنہ انتم تاسو جنت تور داخل شے و ازواجو کموس تاسو ہم عقیدہ تحبرون تاسو بخوشا لکلی شے یطاف علیہم پیشکول بشیغیتا بسحاف من زہبن کاسے دس رو ذرو و اکوابن و پیالے دس رو ذرو ڈکی بید شرابو و فی ہاما اشتپ دے جنت کیا غصو تشتہیہ الانفس چپوخی زرنا و تلزو الاعین و مزے پہ اخلی سترگے پی اخیگی اب جنت کی و انتم فیہا خالدون تاسو پدے جنت کے ہمیشہ و تلک الجنت اللتی داغ جنت اورستموہا تاسو داغی وارس کرشوے بما کنتم تعملون داغی عملون دا وجہ تاسو کول عمل پکاری گی کنو گورا عمل بانی جنت ملاوی گی اللہ پا فضلم خو عملم لکم فیہا اشتستاو دا پارا پدے جنت کے فاکہتن کسیرا ڈرمیوی منہا تاکلون داغی نتا سخرے اس عذاب گورا ان المجرمین کن مجرمان با فی عذاب جہنم فعذاب دا جہنم کے خالدون ہمیشہ بئی لا یفتر عنہم اغب دین نشی کمولے عذاب بن کمی گی وهم فیہ مبلسون دیو پدے جہنم کے مایوسوی وما ظلمناہم ادامون پدی مانے سے ظلم نرے کرے ولیکن کانو ہم الظالمین لیکن دا مجرمان پخپل ظالمانو پخپل ظالم نے ظلم کرے ونا دو دا جہنم یان دا آوازو کی یا مالک اے مالکا لیقضی علینا ربک خام خاستا رب دے منگا ملکی قال آغب ورطوی جہنم کے انکم ماکسون یہ کرن تاسو ساری دن کے پرے حال کے مرگ نشتا لقد جئناکم بالحق یہ کن منگتا اسو تا
دا حق سر راغلی وو ولیکن اکثرکم للحق کارهون لیکن دیر ستاسو نا دے حق لبد گرون کیو دنیا کی محق بدی شو نو سوور تٹنگ شکنا ام ابرمو امرن آیا دی قدعی فیصلو کا دنیا کی اس دے کافرو فا انا مبرمون یکن منگم یو قطعی و فائنل فیصل کون کیو ام یحسبونا آیا دی گمان کی انا لا نسمع سرهم شیکن منگ نورو دی دراز خبری و نجواهم دی پت خبری بلا وین اورو و رسولنا لدیهم زمگ ملیک تدی سردی یکتبون لکل کی قل او آیا انکان للرحمن ولد کچروی در رحمن سولاد فانا اول العابدین نتولنا مخیز دا غی عبادت کون کیم دو امانا زدتولنا مخیز اولنا انکار کون کیم سبحانا پا دے رب السماوات والارض رب دا اسمان نواز مکے دغا اولاد نشتا رب العرش رب دا عرش دے عرش مالک تے عمّا یصفون تائی خبرنا پاک دیجی دی اغلا زان نبیانی فزرهم پرگدا مشرکان یخوضو چی بکواس کئی ویلعبو خندنی کی حتی یلاقو تردیجی دی مخامخشی یومهم اللذی تردید آغیر سر یعدون چی دی سر یواد کولشی وہو اللذی یواز اغا اغزات تے فی السمائے الہن چی پاس اسمان کے واق دار دے وفی الارض الہن و پزمکہ کے مغا واق دار دے داغہ اڈر چلی گی وہو الحکیم العلیم آغا حکمت والا پوئے دے و تبارک اللذی دیر برکت والے غزات لہو ملک السماوات والارض تلغہ لپارا بات شاید اسمان نوزم کو دی وما بینہما بات شاید آغا سرچ دی پمینس کی دی وعندہ علم الساعت داغہ سرہ علم دا قیامت پہ ویلیہ ترجعون آغا تبتاس واپس کول شے ولا یملک الذین یدعون من دونه اختیار نلری آ کسان چ دی دسیوال اللہ نہ بلی دسی اختیار نلری الشفاعت د سفارش کولو اختیار نشتا قیامت کے الا من شهد بالحق مگر سو کہ حق گواہی ور کی نہ اللہ باغتا اجازت ور کی وہم یعلمون دا سی حال کے چاغی پوئی گوم ولا انسان تہم کچ دین د پوس کے من خلقهم چچا دی پیدا کڑی دی لیقولن اللہ دی بخام خواہی چا اللہ پیدا کریو فانا یوفکون نبیا کم خواہ بلا رکلشے ولی اللہ نمانے وقیلی ہی دا حق گواہی کون کو بیابدا ہوئی اغی یا رب بیچ اے ربا ہاولائی قوم اللہ یومنون دی قوم پخپل ایمان نرولو فاصفح عنهم ندین مخوالا وادے مکی کافرون اے نبی وقل سلام او آیا زمان گوستا سمینس کے جدائی دا فسوف یعلمون دی بڑے زر پخپل پوشی بس یہاں سبحانہ کتا